جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرنا سارے سنگی دوست، بھیناں، بھرا ٹھیک ٹھاک ہوسو۔ جی بالکل، اج اساں ایسی جگہ موجود ہاں، ساڑے گھرے کول اک پہاڑی ہے، ٹھیک ہے، تے پہاڑی اپر سی اک ڈیرہ۔ ڈیرہ کس نا سی؟ ڈیرہ سی بکروالاں نا، ٹھیک ہے۔ تے کافی ٹائم پہلے اتھا او بسنے سن، رہنے سن۔ میں تساں کی دسیا جائے، ٹھیک ہے، اس ٹائم او چھپر شپر یا انہاں نے مکان تے کونی رہے، لیکن اے ہے کہ جیڑے انہاں مکان، جیڑے انہاں بنائے سن چھپر، ٹھیک ہے، انہاں چھپراں کی جیڑے لائے سن تھلے شلے، او بنتے ہوئے سن دسی۔ جی، اے سرکار تساں تکی سکنے ہو کہ گجر صاحب ساڑے نال موجود ہے، تے کہاڑی میں نے چائی کیندی ہے، میں تکاں جے کہاڑی تیز ہے یا کونی۔ تے کہنے ہو جی، تیز ہے کہاڑی؟ درمیانی جی ہے۔ درمیانی جی ہے؟ ہاں۔ لنگی شنگی صحیح کپنی؟ سوہنا۔ اچھا۔ تے دسو نا اپنے دوستاں کی، کیا ناں ہے تساں نا؟ ماڑا ناں ہے جی فاروق احمد۔ فاروق احمد۔ آ جناب، تساں نی جگہ تے اساں کھلتے ہوئے ہاں، ٹھیک ہے۔ تے چھپر چھپر بنتے ہوئے سن، لیکن اے ہے کہ ہن تے اتھا خالی بٹے ہی رہی گئے، جتھا پھڑ جا جیڑا آخنے ہونے، کہنے اس کی تساں جیڑا چھپر بنانے ہو، تھلے کیا بنانے ہو؟ جیڑی جگہ ہے نا، اے جاڑ ہونی سی بکریاں نی، او اتھے تک۔ جاڑ؟ ہاں، اے جاڑ سی۔ ٹھیک ہوئی گیا۔ تے تساں کیڑے جگہ پر ہونے سی؟ تساں نا بیڈ روم کدھر ہونا سی؟ ذرا وی دسو نا۔ اے پاسے نا جی۔ اچھو ذرا اٹھو، ذرا دسو ساریاں کی کہ بیڈ روم شوم تساں کیڑے پاسے سی؟ تے کیا سسٹم سی؟ ہن تے ایسا تک حالت ہی کوئی نہیں ہے۔ اے لوگ جیڑے سن جی، دو کمرے سے۔ اچھا۔ اس نے دیوار سی اتھے تے اے جیڑا سی، اے ساڑا بیڈ روم سی تے اس نے اے سٹور سا۔ اچھا، تساں اے سٹور سی، ٹھیک ہے، تے اے ککراں نے بوٹا نکلی آیا، ظاہر گل ہے، بندہ اتنا اچھا نہ تے یا کچھ ہونا۔ تے ہن اگلے پاسے جلنے آں، ادھروں تکنے آں، ادھروں کیا کوئی صورت حال ہے۔ اے تساں تکی سکنے ہو جی، اے پچھے بوٹا لگا جی لسوڑیاں نا۔ جنگلے وچ بوٹا لگا جی لسوڑیاں نا، ٹھیک ہے، پتہ نہیں اس لسوڑے لگنے یا کوئی نہیں لگنے، اگوں تے اس نے سکی گیاں ٹالیاں شالیاں۔ تے سرکار جسلے تساں اتھے رہنے وسنے سو، جی۔ اس لے بوٹا کتنا کوئی سی، اتنا ہی سی یا؟ اے ہتھے لایا نا جی۔ ہتھے لایا ہے؟ ہاں۔ تے اے تے واہ واہ کافی بڑا منڈ لگنا پیا کو۔ کتنا ٹائم ہوئی گیا اسی کی لگے ہوئے؟ تھلے پتھر ہے، نہیں ہونا، اچا نہیں ہونا۔ اچھا، تھلے پتھر ہے۔ اس نے لسوڑے بھی لگنے سن یا کونی؟ لگنے، نہیں لگنے۔ ہن بھی لگنے، کدے کھوئے نہیں؟ بہت زیادہ۔ اچھا، چار چار بایا ہوئے، اس کا مطلب ہے۔ سوہنا لسوڑا ہے۔ اچھا۔ چلو ٹھیک ہے، اگے جناب اچھو تساں دسی ہے۔ یہ بھی سارے پتھر شتھر پے ہوئے۔ اچھا جناب، جیڑی اے جگہ جس کھلتے ہو تساں، پچھے اے بٹے شٹے لگے ہوئے۔ جی۔ اس جگہ تساں نے کیا بنایا سی اتھا تساں؟ سیالا جی اگ شگ بالنے سیکنے واسطے۔ اگ شگ بالنے سو؟ چولہا شولہا اتھے ہی سی۔ واہ جی ماشاءاللہ، تساں تکی سکنی ہو جی۔ چادر تساں تکی سکنی ہو، اے کیڑی جا چادر منگوائی نے؟ بڑی سوہنی چادر ہے جی۔ اے چادر جی مظفر آباد تو آئی ہے۔ اچھا، آپ منگائی نہیں یا کوئی تحفہ شحفہ آیا؟ اے تحفہ ہی آیا۔ تحفہ آیا؟ ہاں۔ کیا بات ہے جی۔ تے گجر صاحب ہور جیڑا ہے نا، کوئی شعر و شاعری نا بڑا شوق رکھنے۔ تے ہن اپنے دوستاں کوئی شعر شعر سنانے آں۔ سرکار کوئی شعر شعر سناؤ نا، کوئی پوٹھواری نا کوئی شعر اچھنا نے؟ شعر تے بہوں اچھنے۔ کوئی سناؤ نا، کوئی کڈو نا، کوئی اپنے ذہن چ کوئی۔ کہنے ہو جی، شعر شعر سناسو کوئی پھر؟ اچھو نا جی، دندی پر اچھو نا، اچھا سناساں، آواز ذرا آواز۔ اچھا، گجر صاحب بنے جی اچھو دندی اپر، تے دندی پر ذرا آواز صحیح گونجسی۔ اساں دسنی ہے جی، تھلے بہوں بڑا کس ہے۔ اے پہاڑی اپر ہی تقریباً انہاں نے ڈیرہ بنتے سی۔ تے تھلو کسا چ پانی شانی بھی جانا پیا۔ تے او پار سامنے ساڑا گراں وی ہے۔ تے گجر صاحب جی ہن ہوئی گئے جی، بہی گئے دندی اپر، سٹیج اپر بہہ گئے ہو جی۔ سرکار کوئی سناؤ نا کوئی پوٹھواری نا شعر کوئی اچھا جیا، ایک بار دل خوش ہوئی جائے، دل باغو باغ ہوئی جائے ایک باری۔ موسم بہار وچ بیلیا وے۔ واہ، آواز گونجنی۔ موسم بہار وچ بیلیا وے، او کھڑے پھل گلزاراں وچ سوہنے لگدے۔ اوئے۔ او گجرے سوب دے نازک ونڑیاں نال، او پنچھی پنچھی نی اڈاراں وچ سوہنے لگدے۔ واہ، کیا بات ہے۔ چن لگدا سوہنا وچ تاریاں دے، چن لگدا سوہنا وچ تاریاں دے، موتی موتی نی ہاراں وچ سوہنے لگدے۔ آ ہن اساں وی بیا گٹھیاں۔ واہ۔ او بیٹھے یار نت یاراں وچ سوہنے لگدے۔ واہ جی واہ۔ سبحان اللہ جی۔ کیا بات ہے جی، دل خوش کری چھڈیا جی، گجر ہوراں شعر سنائی تے۔ سرکار، تساں نے ڈیرہ بھی تکیا، تے نال جیڑا ہے نا، تساں نے شعر بھی سنے تے بڑا مزہ آیا۔ تے مکی ایہہ گل دسو کہ تساں اتھوں ڈیرہ چھوڑی تے چلے کیاں گئے ہو؟ اتھے رہے، جگہ کسے نہیں سی، پانیاں نی بڑی قلت سی۔ پانیاں نی قلت سی؟ ہاں۔ اصل ایہہ جگہ بڑی اچی لگنی پئی مکی، بڑی پہاڑی ہے ساری ہر پاسے، تے پانی بھی کسا نکلنا۔ تے کوئی ٹرائی کیتی سی، کوئی بور شور کسا کھنایا سی یا کیتا سی یا کچھ بھی نہیں؟ کوئی نہیں۔ کچھ بھی نہیں؟ بور شور۔ تے کتھوں پانی پینے سو پھر، کتھوں آنے سو؟ پانی آنے سو اگلی کسی چ۔ بن کسی تھلے سی؟ ہاں۔ صاف پانی سی آنے جی، بن کسی سی۔ تے کسی جیڑا چویا جا سی، ٹھیک ہے، تے اتھوں پڑا جو پانی نکلنا سی، تے اتھوں آنے سن۔ تے گزارا ہو جانا سی۔ تے ہن انشاءاللہ نیکسٹ تساں کول ملاقات ہوسی، تساں دیو اجازت۔ تے ٹائم ہی کافی ہوئی گیا۔ تے انشاءاللہ جی کسے اچھی جی ویڈیو تساں نال پھر ملاقات کرساں۔ اجازت دیاں، اللہ حافظ۔